السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ادا ٹھیک ہے؟ فٹ وے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ مولا پاک ایکوں سلامت رکھے، وسدا رہوے تے جھوکاں آباد ہوون۔ پاک سائیں ایندے اتے راضی ہووے، ہر مسلمان دے اتے راضی ہووے۔ تے ٹیپی ہے تے ایندے کولوں کیسٹ ہک بھرویندے ہیں۔ تے مولا پاک دا کوئی شان دا قصیدہ ساکوں سݨاؤ۔ سبحان اللہ، سبحان۔ ٹھیک ہے سائیں، بسم اللہ۔ ہائے آوے نہ رک جاویں سورج، ڳل ملنگ دی سݨدا جا۔ آوے نہ رک جاویں سورج، ڳل ملنگ دی سݨدا جا۔ قسم علی دی اڄ نہ رکیا، پھر فلک تے آویں نہ۔